ہاں سئیں، ٻیا ٻدھا۔ شکر ہے، الحمدللہ۔ خوش ہیں؟ کیا؟ ہاں۔ ٻیا ٻدھا، حال احوال نواں تازہ۔ طبیعت کیویں ہے؟ خیر لڳا کیا؟ توں ٻدھا؟ کیا؟ توں والے کیوں میں مایوس لڳدے، کیا تھی ڳئے توں؟ میکوں لڳدے عشق لڳل ہے نہیں ݙیوندے کو، کھادا نہیں توں عشق دا۔ عشق کتھاں ہی کری؟ عشق تے کتی می تقریباً سال کھن تھی ڳئے، اڄاں وی میݙے دل انہاں دا ہے۔ دل ہے؟ او معنیٰ محبوب تاں اوندی دل ہے یار، کوئی توں دل، توں پیار کردے۔ او پتہ نہ محبت کیر ہے، او ہک چھوکرا ہے، چھوکری ہے؟ چھوکری۔ چھوکری؟ ہاں، تقریباً 2 سال، 2.5 سال تھن۔ ہاں۔ ایں وقت غریب ہاسے۔ غریب ہے۔ بس میں ہک مال ہوندا، ٻکرا ݙکرا ہوندا، مطلب میں غریب آہیاں۔ ہاں۔ بس میں مال اچ چریندا بچے اچ جھنگ اچ کو غریب ہا۔ او من چھوکری زمیندار ہے، پیسے والی، غریب ہے؟ او غریب ہے، مال آ، جھنگ اچ مال چریندا، اچھا۔ چھپراݨا گھر آ، غریب ہے او۔ ہاں۔ بچے او غریب ہے، بچے نکے نکے ٻکرا، ہاں۔ ٻکرا، کھیر ویر گھنݨ ہوندن، کھیر دی تکلیف ہوندی۔ اچھا۔ تے چھوکری آئی جو کھیر گھنݨ آئی جو ساݙے گھر آئی، بچے نال دل لڳ ڳئی۔ تیری دل لڳ ڳئی؟ ہاں۔ اونکوں آکھیا وی چھوکری اتنا دل لڳے، اتنا پیار ہے، محبت ہے۔ اونکوں میں تقریباً 5، 6 سال ہکا میں وی آکھدا، میں آکھا تے آکھا تے سوچ ویندم، بس اینکوں آکھݨا ہے، پر اتی میں سامہوں آندی، ہاں۔ میݙے دل کانا سڳے جی دماغ کو۔ اچھا۔ تیکوں بھلا تیکوں معنیٰ محسوس تھیندا بھلا او تیں نال کجھ پیار کریندی ہے، تیکوں ڳلھاݨ چ یا ݙیکھݨ چ، تیکوں ݙیکھدی ہئی بھلا کھلدی ہئی؟ میکوں آکھے ڳالھیں جو، پر او ڳالھیں تھی، پر میکوں اتنی طاقت کائنی جو کہ میں انہاں اولا سڳاں۔ نہ، پر تیکوں معنیٰ محسوس تھیندا من او تیں نال محبت کرے؟ محسوس تھیندا؟ اچھا۔ او به میں محسوس تھیندا، او به میں نال پھری معنیٰ تھیوݨ دی کوشش کریندی پئی، پر میں کݙہیں گفٹ ݙتا وی، سوپارا بوپارا؟ نہ۔ کݙہیں وی نہ؟ کیڑھا عاشق ہے جی؟ عاشق میں، پاک محبت اندر صفا۔ بھلا کݙہیں ملݨ تھیا؟ رات دا کݙی مطلب لو سٹوری وغیرہ؟ نہ، نہ، میں صفا پاک محبت اندر، میں کا به برائی کانہ سوچ۔ غلط ارادہ۔ کون سوچا؟ غلط معنیٰ سوچا پیا، پر دل جي ڳالهه به ڪانه هوندي، معنيٰ دل جي معنيٰ برا خيال ڪونه هوندو۔ اچھا۔ بس ڪجهه ملي ڪٿان آهي اها ڇوڪري؟ ملي رابطي هي نه ڪيا؟ رابطي بس 2، 2.5 سال، 5، 6، 7 سال ٻڪرا چريم رهيم، گهڻي ڪوشش ڪيم آکڻ جا ڪران، پر طاقت نه ٿي جو مان ڪجهه آک سگهان۔ ها۔ هلندي هلندي پچي بس مينهن آ ڳيا، برسات آ، ٻوڏ اچي، پوئتي موسم خراب ٿي ڳئي۔ ها۔ پچي جهنگ جي ڪجهه پاڻي مينهن ڪلراٽي بڻي وئي، پچي پاڻي گڏ ٿيا، پاڻي بس ڪجهه ڏينهن جي پاڻي اندر گهر جي گهڙ پيا۔ ها۔ پچي مينهن 5، 6، 7 ڏينهن هليا پيا، مينهن هڪ مينهن، ڏينهن رات مينهن بس۔ اڇا۔ پچي ٻاهر نه نڪر سگهي، پچي هلي مينهن ڪري هو ڳئي لڏ۔ لڏ ڳئي؟ لڏ ڳئي۔ ڪٿان خبر ڪانهي؟ اها خبر ڪانهي۔ میں توکي مليو آهيان، ڪٿان؟ ها، ڪيڏي ڳئي، ڪيئن لڏ ڳئي؟ میں ڪي، میں ان ڇوڪري نال توکي مليو آهيان، ڪٿان هو، ڪهڙي علائقي تي خبر هي، ڪٿان رهندن؟ اڙي يار۔ پچي ٻٽاني وچي مينهن پاڻي ٻوڏ اڳي پچي۔ اها ڇوڪري تون همل ڏيکسي، تون سڃاڻويسي؟ همل، ها۔ سڃاڻويسي؟ ها۔ اڇا۔ همل ڀلي پري نه هوسي ته تون سڃاڻويسي۔ سوهڻي آهي ڀلا؟ ها، صحيح. ها. اڇا. اون ڀلا تو ڪڏهن گفٽ ڏتا؟ ڪجهه ڪا شيء ڏتي؟ گفٽ ۾ اس طرح واسطا ايڏا ڪونه ٿيا، ڪڏهن بس دل لڳ ڳئي. نه، تون لازمي ميري ڳالهه ٻڌ. ڪجهه آک نه سگهيم. ان تون تنهنجا ٻڪريان چرندا هئي. ها. انهن نا گهر ڀرچ آ. ڪڏهن تو ڀلا پاڻي يا چانهه يا ڪڏهن ماني وغيره موڪليس؟ ڪڏهن پاڻي چانهه ڪونه، ڪڏهن پاڻي اڃ لڳندي، پڇي مان آکيندس. ان ڇوڪري آکيندا يا ان ڀرايون ڪيڪون؟ ڇوڪري آکيندا، ڇوڪري آکيندا يا ٻيا ڪو نه گهر والا هوندا، انهن آکيندا. اڇا. پڇي بس ڪجهه ڏينهن ٿئي، پڇي پاڻي ٻوڏ اڳي موسم خراب ٿي وئي، پڇي وري ڪجهه ڏينهن پڇي ڳيم. مال پيا مريا بک، پڇي ڳيم جهنگ جا ڏيکا، جهنگ جو رڳو پاڻي ئي پاڻي. گهر اڇا. گيا ڪا شيء ڪا. پڇي 2، 3 سال. ڇوڪري ياد هوندي هي مطلب؟ تقريبن 2، 3 سال ٿي ويا ڳالهه هلندي، هڪ معنيٰ ياد گهڻي رهي. رونا به ڇوڪري جي ڪري؟ ته تقريبن نه ته ميڏي اڌ زندگي روئندي گذري. اڇا، خواب جي ڪڏهن ننڊ جو آندي هي ياد؟ خواب جو هوندي هي، معنيٰ سمجهه، ائين سمجهه ميڏي اڌ زندگي روئندي گذري. ها، اهو آندي تان لاء ڀرا به آکي پيا نه. ها. اڳي يار مگي تان لاء ڀرا جي شادي نه وي ڪرندي، ها، ها. ودا هر برو اوڏي اوڏي ودا رلدي. نه، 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 آکي اها ميڏي، ها. تان لاء ڀرا آکي پيا ته اڳي يار شادي ڪرن. معنی اوکوں لڳے چھوکری نال عشق، او آکھیندے مائی بس میݙی آخری پالی محبت او ہے، آخری محبت او ہے، میں مطلب شادی میں کریساں کون۔ اڳے او آکھیندے ایویں۔ میں کہیا یار نہ، میں سمجھیساں شادی بادی کر۔ توں بس یار او جیکو تھیوݨا سو تھی ڳیا، پیار محبت آ جیکو آ بس چھوڑ۔ ہن مہل توں سندی زندگی گزارݨا، ہن مہل توں شادی بادی کر۔ ہن مہل بھلا کیا پیا کرنی، کیڑھا دھندا پیا کرنی؟ ہن مہل 2-3 سال دی کائنی جو میں پچھی ٻوڏ اڳے مال متاع کھپا ݙوڑی سے۔ سال کھانے پھریں پئے واندا گھرے ماڻهو۔ گذر سفر ڏکيا ٿي ويا۔ پچي آيا پوءِ همراهه آيا بس دوست آکي تون بس واندا ٻيٺي بس تون چڪي هي ميڪن ماشاءالله تون هلا ٻوٽا ڏي ٻوٽا ڏي مون کي ڏي۔ اڇا۔ گهري ماڻهو سي بس چڪي واري 2-3 سال ٿي ويا۔ پگهار تي بيٺل آهين؟ گهڻا پگهار ڏيندو؟ پگهار حساب ڪونهي ڪرايا، معنيٰ 10,000 کن پگهار آهي. 10,000 کن. ڪونهي ڪرايا، معنيٰ کاڌا پيتا. ماني او کارائي، تون چاهين کان. سڄا چڪي ميڏي حوالي ڪري، ڌاڻي ڪمل، اوڏي ڪمل ڪونهي ته بس ميڏي اعتبار ٿي ويو. اڇا، ڪرپشن ته ڪونهي ڪرندا نه؟ الله نه ڪري. نه يار، تون ميڪون سٺا ماڻهو لڳندا، نمازي ماڻهو، ڀلا ماڻهو. ڪرپشن آهي، اها ڳالهه آهي گهٽ، او ڌڻي ته ڏينهن رات ويٺا آهي، پر او ڪڏهن وڃي. اڇا، مطلب تنهن تي اعتبار اس. آکيا ته ڪيا ڀاء ڪيوين ايڏا پئسي گهڻي ڏي بچن ٿولي آهن ڪيوين. بس میں جيڪو ڪو ڏيندا بسم الله ڪر چوندو. صحيح هي. پچي ڪو جيڪو مان 5 روپيا کوندا هو مان منهن آکي ته ڀائي ڪلو ۾ کاڄ ڪلو ۾ کپائين. هن مهل تون شادي بادي ڪر، تون سڄي زندگي معنيٰ اوڪو يار بس جيڪو ٿيوڻا سو ٿي ڳيا، تيڏي محبت آئي بس آئي، هن مهل تون اوڪو وسار جوڙ، هن مهل تون سڄي زندگي تباهه نه ڪر. ڪير ڪنهن لاءِ مردا ڪونهي، ميڏي ڳالهه، ڪير ڪنهن لاءِ مردا ڪونهي. میں ماشاءالله تون حسين سهڻا لڳا پئين، يا 10,000 روپيا ڪمائيندين، ان وڌيڪ توکي ڪيا کپي؟ بس ڪريسون شادي. ها، میں تاں بھرا آکھے، تینے بھرا، نہیں، میں تینے بھرا آکھے نا تیری شادی کرݨ، توں انکار نہ کریں، ٹھیک ہے؟ میں ول پچھساں۔ شادي ته انسان، شادي هڪڙا سهارا هوندي، هڪڙا انسان اڪيلا هوندي، ٻيا پوءِ. تون شادي ڪردي ته از خود نه، ميڏي ڳالهه ٻڌا نه، تون شادي ڪردي ته از خود هو تيري سنگت. شادي انهي جي ڪري، الله سائين انهي ڪري ڪندي، شادي انسان ڪري، جيئن اڳتي گذاري. تون اڪيلا هوندي شادي ڪردي معنيٰ ٻه هڪڙي سهاري ٿي. ها، ٻڌ ڀلا اهو پڙهيا آهين، پڙهيل لکيل آهين؟ گهڻي درجي پڙهيو؟ پڙهيل مان ته 2-3 درجي پڙهيل آ، وڌيڪ ڪونه به پڙهيل آ، مان آهيان ته معنيٰ. تقريباً گهڻي درجي پڙهيو؟ تقريباً مان 2 درجي پڙهيل. 2 درجي؟ ها. اڇا، صحيح. نالا لکڻ آندا آهي؟ نالي ٻالي لکي ويندا، شڪر آهي. اڇا، صحيح، ماشاءالله، اهو به ڀلا آهي، ماشاءالله، ڀلا. بس جيڪو غريب هوندي سي بس مال متاع لاءِ خرچ ڪونه آ، جيڪو اسڪول پڙهو. تون غريب آهين، مثال تون ڀلي تون ڪيڏا پڙهه وڃين ها، تيکون نوڪري اونئن ئي ڪانه ملي. ڀلا شڪر هي، ڀلا ايترا پڙهيل آهين، تون چڪي تي ڪاروبار ڪرندي بيٺي ٿا، ڀلا تون نالي لکيندي، هر شيءِ ڪرندي، صحيح، شڪر هي اهو. پڙهڻ جو شوق آ، بس غريب حال هوندا، بس طاقت. ڀلا تيڏي پيءُ ته لڳا جهڙا ٻڪرين تي پيو، ها نه؟ ها، ڪا شيءِ ڪانه هوندي، حساب سان بس مال متاع چاهي پنهنجي.